سید الطاف حسین شاہ صاحب، چھتن شاہ دربار، چھجو شاہ۔ خانپور خانپور قاضیاں۔ اچھا، اتھاں کݙݨ میلہ ہے؟ عید کولوں ولدی ݙیہاڑ، ٹائم ݙساؤ۔ 1 وڄے یا 2 وڄے۔ میلے تے کیا کیا ہوسی؟ کشتی کوئی تمیز والی ہووے تاں انہاں تاں نہیں میں فضول۔ جناب دی شفقت تھیوݨی ہے، افتخار شاہ صاحب تعالیٰ۔ ڳالھ سدھی جی، کشتی میں ݙیکھݨ آناں۔ جی ہاں۔ شرط ہے کہ ݙو زنانے لڑاؤ۔ بھئی مرد لڑدن، زنانے اوہ لک کے لڑدن، وال پٹیندن ہک ٻئے۔ جی، جی، جی۔ تساں زنانے میلے تے لڑاؤ۔ ایں دفعہ اعلان کرو بھئی ݙو زنانے لڑاوݨے تساں میلے تے۔ صحیح۔ تساں آہدے پئے۔ او بھائی، انگریزاں دے لڑدے پئے، کٹی یار، کوئی ڳالھ ہی نہیں، لحاظ والی کیڑھی ڳالھ ہے؟ جی، جی۔ تساں اعلان کرو بھئی ݙو زنانے لڑسن، کشتی ݙکھیسوں۔ مقصد ہے میلے تے عوام آوے۔ جی۔ ایہو مقصد ہے، کوئی ہے؟ بہجا بہجا ہووے۔ ٹھیک ہے۔ جناب دی شفقت۔ میں آساں، میری ڳالھ تو ملک پپو نال ہی ڳالھ کر۔ ہاں۔ ملک پپو۔ پہلوان ہے۔ اچھا، میاں خدا دے سوال پیسے ݙے۔ ملک پپو نہیں ہے، کیا نام ہے سانول؟ ہاں۔ سانول نال میں ڳالھ کراں۔ تساں ڳالھ نہیں کیتی۔ ہاں۔ او ہݨ عام پہلوان ہے، او تاں ایں وقت میں سݨے 20 لکھ روپیہ کم از کم گھندے کشتی دا۔ جی۔ اوئے، او رہی ٻیٹھے لاڑے۔ 20 لکھ روپے دی ڈیمانڈ ہے اوندی۔ او پپو لاڑے والا تے آتا۔ پپو لاڑے والا بھاویں اوہی ہے، او استاد تھیا، شاگرد تھیا۔ اوندی 40 ہزار روپے ڈیمانڈ ہے، ایندی 20 لکھ روپے ڈیمانڈ ہے۔ ݙوہیں معجون کھادی کھڑن۔ معجون والے پیسے جیڑھے لوکوں نہ ادا کرے۔ جی، جی۔ جناب کول جو آیا ہے، کیا دعا کی ݙیوے سائیں۔ میں ݙوہاں کوں آہداں۔ آہداں مڑ کے کوں آہداں پیا۔ اللہ کرے آباد۔ تساں اپݨا فون نمبر ݙساؤ۔ میرا 0305۔ 0305۔ 2173510۔ 2173510۔ عید کولوں ولدی ݙیہاڑ ٹائمنگ ݙساؤ، کیڑھے کجھ ݙو ڄݨے لڑسن پہلوان۔ اچھا۔ عید توں ترے ݙینہہ نہ کرا کرو، عید توں ترے ݙینہہ نہ۔ چوتھی ݙیہاڑ رکھو۔ چوتھی ݙیہاڑ۔ ترے ݙینہہ نہ رکھو۔ جناب۔ میکوں میلے the time ݙساؤ نا، عید توں ولدی ݙیہاڑ کتھاں؟ عید توں ݙوجھی ݙیہاڑ رکھو۔ ہک ݙیہاڑ عید ہوسی۔ جی، ولدی ݙیہاڑ۔ نہ۔ پہلی ݙیہاڑ تاں کبڈی شبڈی، کبڈی۔ ݙوجھی ݙیہاڑ کشتی۔ ݙوجھی ݙیہاڑ۔ تریجھی ݙیہاڑ۔ عید کولوں ہک ݙیہاڑ چھوڑ کے تریجھی ݙیہاڑ۔ تریجھی۔ ٹائم ٹیبل شام دا وقت۔ نہ سائیں۔ جناب نے آ کے میں دی ڳل، میرے دل دے جیڑھی حسرت۔ ہاں۔ جناب کوں میں دستار ٻدھاواں۔ او دستار کیتے میں حاضر کھڑا، دستار دے قابل اگر سمجھدے نا میں ضرور آناں، کوئی ایسی ڳالھ ہے نہیں۔ میں اشتہار بݨواؤ۔ میں نوکری کریساں۔ میلے کوں بخت لڳسن، بلے بلے ہوسی، لوک آسن۔ جی، آسن۔ ٹھیک ہے۔ زنانیاں وی ݙو ڳلیندیاں جنہاں کشتی ݙکھیسوں لڑیسوں۔ تے شرم لحاظ والی کیڑھی ڳالھ ہے؟ کوئی لحاظ والی ڳالھ کائنی۔ صحیح تساں جی۔ جیویں جناب حکم کریندے پئے وے، تریجھی ݙیہاڑ میلے دے رنگ لڳدے پئن۔ چھتن شاہ بخاری۔ بخاری۔ صحیح ڳالھ۔ تے خانپور قاضی آندے پئے۔ میکوں ٹائم دی سمجھ نہیں آئی، کیڑھا ݙینہہ ہے؟ جیڑھی جیڑھی عید ہوسی، ہک ݙیہاڑ چھوڑ کے عید قربان۔ ترے ݙینہہ عید ہونی ہے۔ چھوڑ ݙیو یار، پہلے ݙیہاڑے عید جیڑھی ہوسی۔ عید دی ݙوجھی ݙیہاڑ ہے، عید دی تریجھی ݙیہاڑ۔ تریجھی ݙیہاڑ۔ تریجھی ݙیہاڑ۔ عید دی تریجھی ݙیہاڑ میلہ ہوسی۔ میلہ ہوسی۔ چھتن شاہ دربار۔ دربار۔ ٹھیک۔ آندا پیاں۔ اے حکم کرو۔ میں تہاݙے رابطے چ آں۔ دوبارہ فون نمبر ݙساؤ اپݨا۔ 0305۔ 0305۔ 2173510۔ 2173510۔ بھئی مارکا، ایں حوالے نال سانول پہلوان دے اڳوں اساں ہتھ ٻدھے نے، گزارش کرے نے، بابا ہے موٹا آدمی، ݙاڈھا آدمی، ٹھیک ہے، ہک گھر دا ݙیݨ ہی چھوڑ ݙیندی ہے، اساں تیکوں پیسے شیسے نہیں ݙیندے، ٹھیک ہے، اساں تیکوں گھن ویسوں تے گھن آسوں۔ ٹھیک ہے، میں اوندی منت کرے نا، تیکوں گھن ڄلدے ہیں۔ اوندے استاد پپو کوں آہدے ہیں، اوندے بعد اعظم لڑکے کوں آہدے ہیں، اوندے پتر دا ناں کیا ہے؟ اعظم لڑکے دے پتر دا ناں کیا ہے؟ بھلے کھڑے وے نا، اعظم لڑکا صاحب دے بیٹے کوں لودھرے آہدے ہیں، چھتن شاہ آندے پئے پہلوان، ٻیا حکم کر۔ ݙو زنانے دی وی منت کرے ہیں، بھئی جیڑھے نہ چلی جاون، او ہی آون لڑائی کرن۔ ٹھیک ہے کیا؟ تساں جیڑھے بندے روزہ کہیں وی رکھی ودے، میرے لنگر وچ لنگر کریسو، چاہ پیسو، ول ویسو پئے۔ ٹھیک تھی ڳیا؟ وݙے گیٹ، وݙے گیٹ بند۔ میں نوکری۔ چاچا میں تابعدار۔ میں تابعدار۔ اے ڳالھ ہے۔ ڈائری لکھو بھائی، بھلے کے لکھی جائے۔